خدا ڪي دين ڪا اونچا علم اصحاب احمد هين خدا ڪي دين ڪا اونچا علم اصحاب احمد هين شهنشاهون ڪي ڪر گئي سر قلم اصحاب احمد هين خدا ڪي دين ڪا اونچا وو الله ڪي چنيده هين گواهان نبوت هين وو الله ڪي چنيده هين گواهان نبوت هين وو ظلمت مين هدايت ڪي نجم اصحاب احمد هين شهنشاهون ڪي ڪر گئي سر قلم اصحاب احمد هين خدا ڪي. دين ڪا اونچا علم اصحاب احمد هين خدا ڪي دين ڪا اونچا خدا ڪا گهر ڪڀي تو بت ڪده ٿا بت پرستي ڪا خدا ڪا گهر ڪڀي تو بت ڪده ٿا بت پرستي ڪا ڪيي سب ختم ڪعبي سي صنم اصحاب احمد هين ڪيي سب ختم ڪعبي سي صنم اصحاب احمد هين شهنشاهون ڪي ڪر گئي سر قلم اصحاب احمد هين خدا ڪي دين ڪا اونچا ابي تڪ ياد هي سب ڪو شڪست ڪيسر و ڪسريٰ ابي تڪ ياد هي سب ڪو شڪست ڪيسر و ڪسريٰ مٽا گئي سب ڪي سب جعلي ڌرم اصحاب احمد هين مٽا گئي سب ڪي سب جعلي ڌرم اصحاب احمد هين شهنشاهون ڪي ڪر گئي سر قلم اصحاب احمد هين خدا ڪي دين ڪا اونچا بسيرا ظلم ظالم ڪا خدا ڪي اس جهان مين ٿا بسيرا ظلم ظالم ڪا خدا ڪي اس جهان مين ٿا جو آئي ڪر مظالم جو آئي ڪر مظالم ڪو بسم اصحاب احمد هين شهنشاهون ڪي ڪر شهنشاهون ڪي ڪر گئي سر قلم اصحاب احمد هين خدا ڪي دين ڪا اونچا علم اصحاب احمد هين خدا ڪي دين ڪا اونچا خدا ڪي انبياء ڪي امتون ڪا هي مقام اپنا خدا ڪي انبياء ڪي امتون ڪا هي مقام اپنا ميرا ايمان هي خير الامم اصحاب احمد هي ميرا ايمان هي خير الامم اصحاب احمد هي شهنشاهون ڪي ڪر گئي سر قلم اصحاب احمد هين خدا ڪي دين ڪا اونچا محمد ڪي اشاري پر ڪٽا گئي گردن والله محمد ڪي اشاري پر ڪٽا گئي گردن والله نبي ڪي حڪم پر ڪهتي نعم اصحاب احمد هين نبي ڪي حڪم پر ڪهتي نعم اصحاب احمد هين شهنشاهون ڪي ڪر گئي سر قلم اصحاب احمد هين خدا ڪي دين ڪا اونچا تبرائي زباني جو کلي ناموس احمد پر تبرائي زباني جو کلي ناموس احمد پر لئين اپني ڪي ساري رجم اصحاب احمد هين لئين ايسي ڪي ساري رجم اصحاب احمد هين شهنشاهون ڪي ڪر گئي سر قلم اصحاب احمد هين خدا ڪي دين ڪا اونچا انهي ڪي نقش پر چلتي هي رهنا آفتاب احمد انهي ڪي نقش پر چلتي. ही रहना आफ़ताब अहमद मुहम्मद की। तो नक्शे कदम असहाब अहमद है, शान शाहों के कर गए सर कलम असहाब अहमद है। खुदा के दीन का ऊंचा अलम असहाब अहमद है, शान शाहों के कर गए सर कलम असहाब अहमद है। खुदा के दीन का ऊंचा। وازواجه اجمعين برحمتک يا ارحم الراحمين ڀلاري پروگرام ۾ الله تعالي توهان ۽ اسان کي اچڻ جي سعادت نصيب فرمائي آ. اڄوڪي دور ۾ ههڙن پروگرامن ۾ شرڪت اها ئي الله جي ڪرم نوازي آ. جنهن کي گهريئين اهو آيو، جيترو وقت گهريئين اوترو وقت رهيو. ڪو پنهنجي ڪم ڪار سان چوندو ته يار جلسو ته هيو عالم به هيا پر مون کي مجبوري ٿي پئي ڪم سان. الله تعالي توهان ۽ اسان کي ڪمن کان فارغ ڪري هن ڀلاري محفل ۾ آندو آ. عالمن بزرگن کان هن محفل جون بار بار توهان ڳالهيون ٻڌندا آهيو ته انسانن سان گڏ الله جا فرشتا به قرآن پاڪ واري محفل ۾ شريڪ ٿيندا وري آخري اختتامي دعا کان پوء واپس ويندا. رب ڪريم ڄاڻندو ته آهي، پاڻ موڪليو اٿئين، پوء به هنن کان پڇا ڪندو آهي ته ڪهڙي حال ۾ منهنجي ٻانهن کي ڏسي آيا آهيو؟ پوء عالمن کان ٻڌو اٿو ته چوندا آهن رب سائين دعائون پيا گهرن، جنت جي طلب پيا ڪرن، جهنم کان پناهه پيا گهرن، جنت ڏٺي اٿئو؟ نه سائين. جهنم ڏٺو اٿئو؟ نه سائين. ڏسن ها ته اڃا وڌيڪ. پوء فرمايائين، توکان معافي پيا وٺن پنهنجي گناهن جي. فرمايو ويندو ته توهان شاهد هججو، جنهن مون کي رب سمجهيو، گناهه کي گناهه سمجهئين، وري معافي به مون کان وٺڻ جي ڪوشش ٿو ڪري، معنيٰ مون کان سواء ٻئي جي در تي ناهي ويو، توهان شاهد هججو، ٻانهو منهنجو آ، مان معاف ڪري ڇڏيم. پوء فرشتا چوندا ته هڪڙو ماڻهو هو، ان جو ٻئي ۾ ڪم هو، اهو جلسي جي لاء نه آيو. الله سائين فرمائي ٿو ته هيء رحمت واري محفل آ، جيڪو آيو سو اگهامجي ويو. سو هن محفل ۾ جيڪو آيو اهو اگهامجي ويو. ائين ماڻهو نه چوي ته الائي ثواب ملندو الائي نه. يقيناً ثواب آهي. چئو ڀائي يقيناً ثواب آ. مون کي ڏاڍي خوشي ٿي هيڏي ساري رات ۾ توهان انتظار به ڪيو. شايد اڳ ۾ به تقريرون ٿي ويون هن. جيڪي گهڙي جنهن جي قبول پئي، شل الله کان دعا آهي ته سڀني جون گهڙيون قبول فرمائي. بهرحال مون کان بعد ۾ اسان جي بهترين واعظ اسلام جو خطاب ٿيندو. انشاء الله اوهان مستفيض ٿيندا. قرآن پاڪ جي زيارت توهان کي نصيب ٿي. شروعات مان پنهنجي انداز ۾ ڪيان ٿو. مان به ڏينهن رات ٿڪل. سچ اهو آهي ته هينئر منهنجي عمر اها آهي ته مان آرام سڪون ڪيان پر ائين ڪونهي. صبح کان وٺي شام تائين تقريباً ست، اٺ، نو جلسا. وري جن سان ڳالهه ڪيون ٿا، وري ايلاز ڪيون ٿا ته ڀلا اڄ ڇڏيو ته اهي دوست ڇڏڻ جي لاء به تيار ناهن. پوء به رب جو شڪريو ادا ٿا ڪيون ته چڱي ڪم جي لاء رب سائين انتخاب ڪيو آ. شل هتي سان گڏ اتي به قبول فرمائي. هتي قبول پوي نه پوي، ماڻهو واهه واهه ڪرن نه ڪرن، شل اوڏهين قبول پيون. اسان جو پورهيو شل قبول ڪري. مان شروعات ڪيان ٿو الله ٻاجهاري جي نالي سان. مشهور قول ته حضرت سيدنا علي المرتضيٰ جو اوهان ٻڌو آ. سهڻو علي المرتضيٰ فرمائي پيو ته رضينا قسمت الجبار فينا لنا علم وللجهال مال فان المال يفني عن قريب وان العلم باق لا يزال. سهڻي حيدر ڪرار جو مشهور شعر آ، فرمائي ٿو ته الله جي تقسيم تي اسان راضي آهيون. الله اسان کي علم ڏنو آ، جاهلن کي مال ڏنو آ، عنقريب مال سڀني وٽئون ختم ٿيندو، علم جيڪي دولت آ اها ڪڏهن به انهي تي فنائيت اچڻي ناهي. ائين چوندو هو وڏو ذميدار هيو پر سڀ ڪجهه هتي ڇڏي ويو هٿين خالي قبر ۾، پر عالم يا قرآن جو حافظ جڏهن فوت ٿيندو ائين نه چوندو ته قرآن ٻاهر ڇڏي ويو، اهو قرآن به گڏ پاڻ سان کنيو، عالم پنهنجو علم گڏ، علم فنا نه ٿيندو. جڳ جهان جون شيون فنا ٿينديون علم انهي سان گڏ. ڏاڍي خوشي ٿي جڏهن مان ڪراچي جي وڏي بزرگ ڄڻ ولي ڪامل حضرت مولانا مفتي ضرب علي خان رحمة الله عليه جي مان کي ڏيکاري دوستن موبائل ۾ جو فرمائي پيو ته مان ڏٺم ته ڄڻ مري ويم قبر ۾ داخل ٿي ويم اوچتو قبر ۾ ماڻهو داخل ٿيو حسين صورت داخل ٿي، مان ان ڏي نهاريو، انهي مون سان ڳالهايو ڪجهه ڪونه. اڃا اهو بيٺو مس ته وري انهي کان وڌيڪ ٻي حسين صورت اندر اچي وئي. اهو آيو ته ان پهرين کي چيائين ته هوڏي پيرن ڏي ٿي بيهه. اهو پهرين حسين صورت پيرن ڏي، پاڻ مٿن ڏانهن بيٺو. اڃا ائين بيٺا مس ته وري هڪڙا ٻيا اچي ويا اندر قبر ۾. پوء جيڪو مٿن کان بيٺو انهي انهن کي روڪيو، هيڏي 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 هيڏي. پوء پناهه يا ڪوهه وٺي ڪري انهن کي صحن ڪري صحيح ڪري ڏنائين ته هلو موٽو پوء هتي. مان ڏسندو رهيم ته هي ڇا آهي؟ پڇا ڪيم ته توهان ڪير آهيو؟ پوء هن چيو ته توهان نٿا سڃاڻو؟ مٿن واري، نه. چي جيڪو پهريون آيو سو خوبصورت، اهو تنهنجي صبح جي نماز آ. زندگيء ۾ تو ڪڏهن نماز قضا نه ڪئي، انهي کي الله تعاليٰ اهڙي سهڻي صورت ڏئي تنهنجي لاء آندو، اها تنهنجي صبح جي نماز آ. ۽ مان جيڪو هان، اهو مان خدا جو ڪلام قرآن پاڪ آ. تو پوريء دنيا ۾ مون کي پهچايو، اڄ الله تعاليٰ مون کي تنهنجي لاء، هونء ڪافي ته ڇڏائڻ جي لاء اها نماز کوڙ هئي، پر وري به الله تعاليٰ مون کي به موڪليو ته وڃ پنهنجي ٻانهي ڏي. هي جيڪي آيا به، اهي هيئي منڪر نڪير، سوال ڪرڻ جواب، سوال جواب وارا. چي، مان اچي مون انهن کي لکي ڏنو، هلو پر هن کان نه پڇا ڪيو. ڳالهه اها آهي، جنهن جو هنن سان نينهن آيو، بس اهو ماڻهو ڪامياب آ. ائين نه چوي ته الائي، الائي، الائي ٿيندو الائي نه، الائي، الائي نه. فرمائي ته انا، انا عند ظن عبدي، فرمائي ته مان ۾ جهڙو ٻانهو گمان رکندو مان اونهي. ابا چئو ته سڀن، سڀئين ۾، سڀني جو الله ۾ سهڻو گمان آ. الله اسان سڀني جو رب آ، الله اسان سڀني جو رازق آ، الله توهان ۽ اسان سڀني جو رب آ، اسان ان جا ٻانها آهيون. الله ۾ اميد ٿا ڪيون ته انشاء الله جهڙا آهيون ڳرا گندا ان جا ٻانها آهيون، ان جي محبوب جا امتي آهيون، ان جي صدقي اسان جي حال تي رحم ڪندو. اڄ به ڀلا جيڪڏهن هي جيڪي ڪلمو پڙهڻ جن کي نصيب ٿيو آهي اهي به جنت ڏي نه ويندا ته پوء ڪير ويندو؟ جنت ڪنهن جي لاء آهي؟ تڏهن ته الله جي رسول فرمائي ڇڏيو ته جنهن من قال لا اله الا الله دخل الجنه جنهن کي نصيب ٿيو لا اله الا الله محمد رسول الله هڪڙو دفعو سڀئي چئو لا اله الا الله محمد رسول الله الله جي رسول فرمايو ته جنهن کي اهو نصيب ٿيو چيائين دخل الجنه جنت ۾ ويندو. صحابي سنواري هڪڙي عرض ڪيو ته سائين گناهه ڪيئي ته پوء؟ گناهن جا نالا کئي. امام الانبياء فرمايو پوء به ڪلمو جنت ڏي وٺي ويندس. هن ٻيهر عرض ڪيو سائين هي هي گناهه ڪيئي پوء؟ سائين جن فرمايو توڙي اهي گناهه ڪيئي تڏهن به ڪلمو جنت ڏي وٺي ويندس. هن ٽيهر چيو ته سائين هي گناهه پوء؟ پوء به جنت ڏي ڪلمي جي ڪري. ٽئين دفعي اسان سائين جن فرمايو ته رغم علي انف ابي ذر ابو ذر جي نڪ تي مٽي لڳي پوء به الله ڇڏي ڏيندس. گناهه اهي گناهه ائين آهي جي ڪن مهٽ اها ڪن مهٽ ٿيندي آهي. اسڪول جو ٽائيم هوندو آهي صبح جو ساڍا اٺ هتي الائي ڪيترو آهي ساڍا اٺ 8:30 کان پوء ڪاليج اسڪول جو دروازو گيٽ وڏو بند ڪندا هونء کليل هوندو تڪڙ تڪڙ ۾ سڀ شاگرد پيا ايندا پوء بند ڪندا وري هڪڙي دري ننڍي کوليندا استاد به هڪڙو ويهندو پوء ڪو لڪڻ کڻي ويهندو ڪو ائين ويهندو جيڪو پوء دير ڪندو ايندو شاگرد ڀڄندو ايندو پوء به ڪن کان وٺي چوندس هل ڙي ٻيهر غلطي نه ڪجان دير نه ڪجان وري به ڌڪو اندر ڏيندس. ڪلمو جنهن کي نصيب ٿيو آ پوء ڪن مهٽ ٿيندي، ڪڏهن ڪوڙ جي، ڪڏهن گلا جي، ڪڏهن ان جي، ڪن مهٽ ٿي وري ٻه ٽي چنبا هڻي هل جنت ڏي، ڪلمو جو پڙهيو. جنهن کي ڪلمو نصيب ٿيو آ انشاء الله. باقي ٻه ڪم، ڪفر نه هجي، شرڪ نه هجي. ڇو ته ڪفر جي لاء الله سين قرآن پاڪ ۾ فرمايو ته جهنم کي تياري مان ڪافر، اعدت للڪافرين، جهنم کي تياري مان ڪافرن جي لاء ڪيو آ. مشرڪ جي لاء فرمائي ته من يشرڪ بالله فقد حرم الله عليه الجنه جنهن شريڪ خدا سان بڻايو الله ان تي جنت حرام ڪري ڇڏي. انهن ٻن گناهن کان بچو پوء ڪن مائٽ ٿيندي کلا سلا لڳي ڪري پوء به ڪلمي جي ڪري جنت ۾ وينداسين. الله کان دعا آهي ته الله تعالي انهن کلن کان به بچائي. انهن کلن لڳڻ کان اڳ ۾ الله تعالي ڇڏ توبه نصيب. توبه اهڙي شيء آهي جو فرمائين ته مان جنهن توبه ڪئي، التائب من الذنب ڪمن لا ذنب له، گناهه کان توبه ڪندڙ ائين آهي ڄڻ گناهه ڪيو ئي. وري گهڙيء کان پوء ائين ميٽي ڇڏيندس. الله جي رسول فرمايو، جنهن گناهه کان پوء گناهه سمجهي ۽ سولو به ڪم. الله سائين فرمايو ته جنهن سمجهيو گناهه کي گناهه سمجهئي پوء وري گناهه ٿي ويس پوء وري سزا جو حقدار پاڻ کي سمجهئي پوء مان الله کي چئي ٿو ته رب مون کان گناهه ٿي ويو مان سزا جو حقدار بڻجي چڪو آهيان پر رب مان توکان توبه ٿو ڪيان تنهنجي در تي توکان معافي ٿو وٺان ٻيهر گناهه نه ڪندس. منهنجي رب فرمايو توهان شاهد هجو مان معاف ڪري ڇڏيومانس. گناهه کي گناهه سمجهي ڪري پوء ڪئين ٿي ويس وري به گناهه الله اهڙي ماحول کان بچائي جو گناهه کي گناهه سمجهو ئي نه. اهي جيڪي نه موبائليون سوبائليون آهن مان کي ڏاڍو ڀؤ ٿيندو آهي ته شايد اسان جي دلين مان هنن جو گناهه وڃي ٿو ته شايد گناهه ئي ڪونهي حالانڪ گناهه آهي. ڪيڏو به ڪجهه به ڪجهه به ٿي پئي مجبور پنهنجي جاء تي ليڪن گناهه سخت گناهه آ الله کان دعا ٿا ڪيون ته جڏهن گناهه سمجهنداسين تڏهن توبه ڪنداسين پر جڏهن اهو وري ڇا جو گناهه آ ڏاڙهي ڪوڙائڻ ڇا جو گناهه آ. ائين ڪنداسين ته پوء توبه به نصيب نه ٿيندي. تنهن جي ڪري گناهه کي گناهه سمجهڻ اهو ايمان آهي. الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ شل توهان ۽ اسان کي صحيح رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي. جيئن ٻڌايم سهڻي علي المرتضيٰ جو قول ته اسان الله جي تقسيم تي راضي. ائين ئي هڪڙو شعر آ اسان جي سنڌ ڌرتيء جي عظيم درگاهه امروٽ شريف ڪن نه ٻڌو هوندو ڪن ٻڌو هوندو انهي جي گادي نشين انهي جي گاديء جو انهي درگاهه جو فرد سيد رفيق احمد شاهه امروٽي الله تعاليٰ انهن جو عمر عزت ۾ برڪت فرمائي. ٻول ڏاڍا پيارا. ٻول اڳ ٻوليا اٿئي ته منهنجا خدا مان آهيان، منهنجا خدا مان آهيان، تنهنجي رضا ۾ راضي. منهنجا خدا مان آهيان، تنهنجي رضا ۾ راضي. ڏک ۾ رکين يا سک ۾، مان هر عطا ۾ راضي. توکان جيڪي مليل آ ڏک سک هلي ويندو مان راضي. پر مشرڪيء ۾ راضي نه، موحديء ۾ راضي. ابا جهنم ڏي وڃڻ جي لاء راضي نه، جنت ڏي وڃڻ جي لاء راضي. هاڻ شروعات ڪيان ٿو انهي شعر سان گلي تي به اثر آ وري ڪاٿي اڃا مان کي وڃڻو آ. چي منهنجا خدا مان آهيان تنهنجي رضا ۾ راضي منهنجا ڌڻي مان آهيان تنهنجي رضا ۾ راضي. ڏک ۾ رکين يا سک ۾، مان هر عطا ۾ راضي، منهنجا خدا مان آهيان، تنهنجي رضا ۾ راضي، منهنجا ڌڻي مان آهيان، توکي پسند جي آ، منهنجي غريب حالي. توکي وڻن جي منهنجا هر وقت کيسا خالي، جيڪا رکي تو مون لئي، جيڪا رکي مون لئي، مان ان بها ۾ راضي، منهنجا خدا مان آهيان، تنهنجي رضا ۾ راضي. منهنجا ڌڻي مان آهيان، تنهنجي رضا ۾ راضي، ڏک ۾ رکين يا سک ۾، مان هر عطا ۾ راضي، منهنجا ڌڻي مان آهيان. سڻڀي هجي يا اڻڀي، ماني ته مهرباني. سڻڀي هجي يا اڻڀي، ماني ته مهرباني. شربت کان وڌ سوادي، پاڻيء ۾ آ رواني. سرد ۽ گرم گهلايل، سرد و گرم گهلايل، تنهنجي هوا ۾ راضي، منهنجا خدا مان آهيان، تنهنجي رضا ۾ راضي، منهنجا ڌڻي مان آهيان، تنهنجي رضا ۾ راضي. ڏک ۾ رکين يا سک ۾، مان هر عطا ۾ راضي، منهنجا خدا مان آهيان. ڪرسي ڏين به راضي، جي ڏين تڏو به راضي، ڪرسي ڏين به راضي، جي ڏين تڏو به راضي، ننڍڙو رکين به راضي، ٺاهين وڏو به راضي، هيڪل رکين به راضي، مان هم نوا ۾ راضي، منهنجا خدا مان آهيان، تنهنجي رضا ۾ راضي، منهنجا ڌڻي مان آهيان، پر مشرڪيء کان توبه. وحدت ۾ راضي پازي، پر مشرڪيء کان توبه. وحدت ۾ راضي پازي، محبوب مصطفيٰ جي امت ۾ راضي پازي. اصحاب سان عقيدت، اصحاب سان عقيدت، سڪ ۽ وفا ۾ راضي، منهنجا خدا مان. تنهنجي رضا ۾ راضي منهنجا ڌڻي مان آهيان ايمان سان پڄاڻي جنت نظير سامي سيد رفيق محشر ۾ معاف هر ڪا خامي دوزخ جي نه ۾ راضي دوزخ جي نه ۾ راضي جنت جي ها ۾ راضي منهنجا خدا مان تنهنجي رضا ۾ راضي منهنجا ڌڻي مان. الله الله سائين جو حمد ٻڌايو پر الله جي رضا تي راضي. اچو ته امام الانبياء جو شان ٻڌايان اوهان کي. ذرا توجه، شعر تمام قيمتي، ٿورڙو توهان جو توجه. منهنجي محمد مرسل جي مٽ. دنيا ۾ ٻيو ٿيندو ڪير؟ منهنجي محمد مرسل جي مٽ. امام الانبياء سائين جو نالو مبارڪ خصوصا جڏهن محمد اچي ته امتي تي لازم آ ته مصطفيٰ تي صلات پڙهي ٻيو نه ته فقط صلي الله عليه وسلم ضرور چئي محفل ۾ نه چئي گنهگار ٿي. اهو عالمن کان ٻڌو اٿو سائين جن منبر تي خطبي جي لاء پهرين ڏاڪي تي پير رکيو پاڻ فرمايو آمين. وري ٻئي تي رکيو پاڻ فرمايون آمين، ٽئين ڏاڪي تي پير رکيو فرمايون آمين. انهن مان هڪڙي ڳالهه اها ته محبوب جنهن امتيء جي آڏو تو محمد ڪريم چيو صلّي الله عليه وسلّم نالو مبارڪ ورتو وڃي توتي صلات سلام نه پڙهي الله انهي کان بيزار، جبريل چيو مان به بيزار، امام الانبياء فرمايو ته مان به انهي کي آمين چئي ڇڏيم مان به انهي کان بيزار. تنهن جي ڪري سائين جن جو نالو مبارڪ جڏهن اچي ته امتي تي لازم آ ته چوي. پڙهندڙ جي لاء چوندڙ جي لاء دقت ٿيندي بار بار هڪڙو دفعو ضرور پوء ٻيهر جڏهن مصطفيٰ سائين جو نالو مبارڪ اچي ته دل ۽ ذهن ان جو صلي الله عليه وسلم هجي. چي منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير عرش به جنهن جا پير چميا آهن اهڙي پرينء سان پڄندو ڪير اهڙي پرينء سان پڄندو ڪير منهنجي محمد مرسل جي مٽ. معراج جي رات اڳلي رات اچي ٿي. هن قرآن پاڪ ۾ الله سائين فرمايو، شروعات مسجد الحرام کان مسجد اقصيٰ تائين، اتان پوء پهرين آسمان، عالمن کان معراج مصطفيٰ جو ٻڌو اٿو. اشارو، چي منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير، عرش به جنهن جا پير چميا آهن، اهڙي پرينء سان پڄندو ڪير، اهڙي پرينء سان پڄندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ طائف وارن ڪيڏي جفا ڪئي، پوء به ته دلبر تن لئه دعا ڪئي، طائف وارن ڪيڏي جفا ڪئي، پوء به ته دلبر تن لئه دعا ڪئي، دشمن تي ائين رحمت جي ٻيو بارش بڻجي وسندو ڪير، بارش بڻجي وسندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير. منهنجي محمد مرسل جي مٽ عالم جو سردار به هوندي جنت جو سينگار به هوندي عالم جو سردار به هوندي جنت جو سينگار به هوندي ٽي ٽي ڏينهن گذاري بک تي ٽي ٽي ڏينهن گذاري بک تي پيٽ سان پٿر ٻڌندو ڪير، پيٽ سان پٿر ٻڌندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ، جنهن دم دلبر عرش ويو، چاهه منجهان رب هيئن چيو، جنهن دم دلبر عرش گهميو، چاهه منجهان رب هيئن چيو، تون ئي پرين مهمان آ پهريون، تون ئي پرين، تون ئي پرين مهمان آ پهريون، توکان اڳي هت ايندو ڪير، توکان اڳي هت ايندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير. هجي محمد مرسل جي مٽ. محشر مهل سڀئي جتي ڏڪندا، نفسي نفسي رسول به چوندا. محشر مهل سڀئي جتي ڏڪندا، نفسي نفسي رسول به چوندا. آدم چوندو احمد آڻيو، موسيٰ چوندو احمد آڻيو، قادر سان ٻيو پڇندو ڪير، قادر سان ٻيو پڇندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو. جنهن جا پير چميا هن اهڙي پرينء سان پڄندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ. سر سجدي ۾ سرور رکندو، سڏڪي سڏڪي ثنا پيو پڙهندو، سڏڪي سڏڪي ثنا پيو پڙهندو، پنهنجا درد وساري رهبر، پنهنجا درد وساري رهبر، راڄ جي ڏک تي روئندو ڪير، راڄ جي ڏک تي روئندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ. پوء ته شفاعت اگهندي پياري، امت جنت ويندي ساري. پوء ته شفاعت اگهندي پياري، امت جنت ويندي ساري. جنهن جو آهي نينهن نبيء سان، جنهن جو آهي نينهن نبيء سان، تنهن جو اڳ جهليندو ڪير، تنهن جو اڳ جهليندو ڪير. توهان جي ٻاهرئون ۽ سانگهڙ جو وڏو رستو، اهي چوڪيون پوليس جون، ڪڏهن ڪڏهن پوليس وارا لڪڙو هيٺ ڪري بيهي رهندا، هيڏانهن ڪار ٿي اچي، پر اچانڪ ڏسندا ته بابا ڪار کي سڃاتئون به ڪونه، ڪار ۾ اندر ماڻهو ڪير آهن، جلدي کڻي لڪڙو مٿي ڪندا، اڙي بابا ڇو؟ چئو نمبر پليٽ لڳل اٿس سرڪاري، گورنمينٽ جي گاڏي، هل بابا هل هل تون وڃ، ٻين کي بيهاريندا، بيهو بيهو بيهو، چيڪنگ، ڇو؟ چي گورنمينٽ جي پليٽ، نمبر پليٽ گاڏيء تي لڳل آهي، جنهن کي امام الانبياء جا ڏاڙهي مبارڪ نصيب ٿي پئي. ملائڪن لکيو ته هي مصطفيٰ جو امتي ڏاڙهيء وارو. محشر ۾ ته پوء ڏاڙهيون ڪونه هونديون، جنت ونت ۾ ڪونه هونديون، پر دفتر ۾ لکيل ضرور هوندو ته ڏاڙهي وارو امتي. جيڏي مهل امت محمديء جو حساب ڪتاب ٿيندو، اهي فرشتا ڏسيندا ويندا ته هي مصطفيٰ جو امتي ڏاڙهي وارو. هل بابا تون ته جنت ڏي وڃ، تون ته جنت ڏي وڃ، هل هل بابا، هيڏي هيڏي تون ات بيهه، ات بيهه توکي ڏاڙهي ڪونه آهي. چيائين ته پوء ته شفاعت، شفاعت حق آ. ائين سائين جن فرمايو، سڀني نبين کي الله تعالي انبياء جو تعداد ڪتابن ۾ 1,24,000 ڪم و بيش نبي زمين جي تختي تي آيل آهن. امام الانبياء نبين جي لاء فرمايو، پاڻ فرمايو ته سڀني نبين کي الله تعالي هڪ مقبول هڪ هڪ دعا ڏئي ڇڏي آ، گفٽ جنهن کي چئجي، تحفتا مقبول دعا، جهڙي مهل چوندا اونئن ئي ٿيندو، جيڪو هوندو انهن کي مليل. پاڻ فرمايو ته سڀني نبين کي مقبول دعا ملي. پوء امام الانبياء سائين جن فرمايو ته ٻين نبين منهنجن ڀائرن اها مقبول دعا دنيا ۾ گهري ڇڏي ته جي لاء رکي آ دنيا ۾ نه گهري آ. سائين آخرت ۾ امام الانبياء فرمايو ته جڏهن منهنجي امت جو گهڻو حصو گناهن گهڻن جي ڪري جهنم ڏي ڇڪجي ويندو مان اها مقبول دعا الله جي آڏو پيش ڪري پنهنجي سڀني گنهگارن کي جهنم مان ڇڏرائي جنت ڏي آڻيندس. سائين جن ته ايترو ڪم اسان جي لاء رکيون ويٺا آهن، اسان پنهنجي چهري تي مصطفيٰ جي ڏاڙهي رکڻ جي لاء تيار ناهيون. نوجوان ته کڻي ٿيو جواني جي مستيء ۾، مون کي ته حيرت ٿيندي آهي اڇي ڏاڙهي وارن تي. هو سنڌيء ۾ جيڪي چوندا آهن ته نه ڪهڻ جو نه ڏوهڻ جو، ائين چوندا آهن ته بابا قبر ڏي پير اٿس. اڙي بابا توکي ڇا ٿيو آهي جو توکي اڃا تائين رسول الله جي سنت نٿي وڻي؟ ڇا ڀلا تون آخر ان کان پوء شادي تنهنجي ٿي وئي، اڃا به ڪو ارادو آهي ڇا؟ اڃا نوجوان ٽيڏي سيڏي اک سان ٽيڙين اکين سان پيو نهاريندو، تون ته نه به ڇا چوندا آهن جهڙي به پيڪي تهڙي نابينا، جهڙي پيڪي تهڙي ساوري، تنهنجو ڇا آهي، تون رسول جي سنت کي ڇڏي ويٺو آهين. امام الانبياء توهان ئي اسان کي ياد ڪيو آهي، هر موڙ تي امت مصطفيٰ کي وساري ٿي. الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ شل امتن کي به حياء نصيب فرمائي ته محبوب ڪريم جي صورت ته بڻائجي. چئي پوء ته شفاعت اگهندي پياري، امت جنت ويندي ساري، جنهن جو آهي نينهن نبيء سان، جنهن جو آهي نينهن نبيء سان، تنهن جو اڳ جهليندو ڪير، تنهن جو اڳ جهليندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير. منهنجي محمد مرسل جي مٽ روز حشر فاروق بروهي. وجهندس رب کي حبيب جي ڊوهي، روز حشر فاروق بروهي، وجهندس رب کي حبيب جي ڊوهي، مالڪ معافي مڃ حسنيء جي، مالڪ معافي مڃ حسنيء جي، تون نه مڃين ته مڃيندو ڪير، تون نه مڃين ته مڃيندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ دنيا ۾ ٻيو ٿيندو ڪير، عرش به جنهن جا پير چميا هن، اهڙي پرينء سان پڄندو ڪير، منهنجي محمد مرسل جي مٽ. شاعر به نئون آ. صورتخطي به نئين آ، مليو به هتي آ، ڀيرو به پورو نه ڏنو آ، پر چونڪه صاحب دعوت آ. عربيء جو هڪڙو مقولو آ ته دارهم في دارهم ما دمت في دارهم، ارضهم في ارضهم ما دمت في ارضهم، جاتي آهين ته پوء انهن جو ٿي وڃ فلاڻي جو. سنڌيء ۾ چوندا آهن جنهن جو کائجي تنهن جو ڳائجي. جلسو به انهيء جو. هاڻي ڪوشش ڪيان ٿو جي ڀل سل ٿي وڃي ته هونء اسان ٻه ٽي ڀيرا ڏيندا آهيون، پنهنجي منهن سان چوندا آهيون، تڏهن پوء اسٽيج تي چوندا آهيون. سائينء جو شعر آ.